ኣብ ውሽጢ እንታይ ተፈፂሙ ዝብል ሕቶ ንድሕር ኣልየና ኮይኑ ባህሊ ሻዕብያ ኣብ እዛ 20 ዓመት እዚ ኣብ ውሽጢ ኤርትራ ባህሊ ሻዕብያ ሰሲኑ እንደገና ተፈጢራ ብኣምሳያ ተጋዛላይ ዝበሃል ፍጥረት ኢሎም ሓሲቦም ነዚ ሕጂ ዝዕምስ ዘሎ ዝሓርድ ዘሎ ንዕኡ ዝፈጠረት ንሳ ሻዕብያ እያ። ስለዚ ነዚ ሌጋሲ እዚ ተመሊሱ ህዝቢ ኤርትራ ሲ ክመሃርሉ ይኽእል እዩ። ኣበይ ኢና ተጋጊና ነርና ኣበይ ኢና ተጋጊና ኣብ ሻለካ ኣይመሃረሉን ማለት ኣይኮነ ግን ፅቡቅ ነገር ዝነርዎ ዝበሃል ነገር ኣነ ኣይረኣየኒ። ካብዚ ሕማቅ ትብሎ ዘለካ ምንታይ ክመሃር ክእል ህዝቢ ኤርትራ እንታይ ክጠቅመና ክእል ንዓና ብከምስኻ ትብሎ ዘለካ ንድሕር ኣንቢብናዮን ብዙሕ ሰብ ንድሕር ብከምኡ ተረድእዎን ሲ እንታይ ጥቅመለና ንሕና ንሕና ፅቡቅ ብዙሕ ነገር ክንምሃር ንኽእልና። እንታይ ኢና ንገብር ዘለና መስለካ መጀመርያ ነገር እዚ ነገር እዚ ክግበር ከሎ እንታይ ተፈፂሙ ኣብቲ ሜዳ እንታይ ተፈፂሙ ካለካ ምሳሌ ሕጂ እንታይ ተፈፂሙ ንድሕር ኢልና ናብ ፍፃሜታትን ናብ ታሪካዊ ጭብጥታትን ክንኣቱ ኢና ማለት እዩ። ድሕር ናብኡ ክንኣቱ ኮይና ከዓ ሕማቅ ክንረክብ ኢና ፅቡቅ ክንረክብ ኢና ማለት እዩ። ፅቡቅ የለን እየ ዘለኹ ፅቡቅ የለን ተመሊስካ ካብቲ ሕማቅ ተገብረ ካብቲ ሕማቅካብ 91 ክሳብ 97 ዝነበረ ኩነታት ኔርካ ዶብ ኤርትራ ትፈልጦ ዲኻ ዋላስ እንትዕራላላካ ኮይኑ ከመይ ነይሩ እቲ ኩነታት ከመይ ነይሩ እቲ ህዝቢ ዝነብሮ ከመይ ነይሩ እቲ ግስጋሳ ከመይ ነይሩ እቲ ነፅነት ናይቲ ህዝቢ ይነግረካ ስኻውን ኣብኡ ኔርካ ክትኮን ትኽእል ኢኻ ሰብዓ እዚኣ ቅልውላው ኣነ እንታይ ዝብል እቲ ዝግበር ዝነበረ ይርአ ኣሎ ትረዲኻ ንለካ እታ ክትከውን ዝግባእ ከዓ እንታይ ኔራ መስለካ እቲ ህዝቢ እቲ ተጋዛላይ ዝነበረ መፂኡ ቀስ እናበለ እቲ ፈርጌት ብዛዕባ እቲ ቁዋም ገለመለ ገለመለ ስታት ሓዲግካ ማለት እየኖ እሲ ህዝቢ ግን እንታይ ኮይኑ ነይሩ ቀስ እናበለ ናብ ሲቪላዊ መንገዲ ይኣቱ ነይሩ በርጌስ ዝኮነ መንገዲ ይኣቱ ነይሩ ራይት ሮድ ንስያ ነራ ኣቕንዕቲ መንገዲ ከዓ ንስያ እሞ እንድሕር ሸፋቱ ኮይኖም ንዓመፅ ንቕትለት ንሞት እንድሕር ዳኣ መፂኦም ስለምንታይ 7 ዓመታት ብከምኡ ክኸዱ ወሲኖም ኣይተመልሽንም ተጋደልሰብዓኒ ዶ ክነግረካ እታ 7 ዓመት ኮ ነግረካ ከሎ ኣወዳእኒ ሞ እታ 7 ዓመት ኮ ትቕፅል ኣላ ተዲኸልና ትቕፅል ኣላ ቀስ እንዳበሉ ይቅፅል ኣላ እዚ ግን ሻዕብያ ደልያቶ ማለት ኣይኮነን ተዲኸልና ህዝቢ ምሻለካ ተቐቢልዋ ኣሎ ምክንያት ካ የብሎም ኖ ካልእ ምክንያት የብሉዳይ ሞ ክገብሩ ተዲኸኒ ናብ በርጌስ በርቱ ዲሞክራሲ ዝበሃል ኳ ረሳዕዮ ኣየእተውዎን ነሮም ኣይከእትውዎን እዮም ከዓ ነሮም ተዲኸኒ የለን ኣንፈት ዝበሃል እውን የለን እቲ ምሻለካ ኣንለስ ነቲ ተገብረ ምሻለካ እዚ ናይ ጠቃትሎ እዚ ቅዋም ገለመለ ክተኣምነሉ ተደይኮይኑ ኣነ ኣይኣምነሉን እየ። ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ግን ናበይ እዮም ዝኸዱ ነይሮም እንዲኢልካ እንድሕር ሓቲትካ እቲ ዓቕሊ ፅበት ናይ ሻዕብያ ብማዓስያ ተጨሪሻ ኣብታ 7 ዓመት ትውዳእ ሻዕብያ ተወሊዳ እያ እንደገና ተዲኸልና ክትውለድ እንደገና እያ ትደሊ ነራ ከመይ ጌርና ንሻዕብያ ንሳሕል እንደገና ኣብ ኤርትራ ውሽጢ ንመልሳ ዓቕሊ ፅበት እዩ ነይሩ። እዚ 7 ዓመት ሞት ናይ ሻዕብያ ይፍፀም ነሩ ሻዕብያ ብመልእታ ማለት እዩ ንታወ ብመጀመርታ ገሊኡ እቲ ቋንቋ ገለ ንኣብነት ዮሴፍ ዝጥቀመሉ ዘሎ ናይ ሸፍትነት ቋንቋ ገለ ናይቲ ናይ ኣብዚ ኣርካይቭ ዝረክቦ ናይ ኢምፔሪያል ኢትዮጵያ ላንጉጅ ነቶም ናይ ኢንሰርጀንትስ ነቶም ተንቀሳቀስቲ ናይ ሓርነት ገለ መፀለሚ ከሻመሺ ገለ መልታ ዝጥቀምሉ ቋንቋ ሲ ኢትስ ሪዲክለስ ማለት እዩ ንክንደይ ተጋደልቲ ንክንደይ ኣሸሓት ሰባት ብከምዚ ስኢልካ ክትጅልፎም ገለሲ ፍትሓዊ ኮይኑ ሳ ይስማዓነን እዩ። ምክንያቱ ካብኣቶም ካብ መሰረቶም በሎም ካብ ተራ ኣባላቶም በሎም ብዙሓት ሲ ናይ ብሓቂ ገፊሕ ሓሳብ ዘለዎም ገፊሕ ናይ ፖለቲካ ጠማምታ ዘለዎም ዝተፈላለዩ ተመክሮ ዘለዎም ገለ ሰባት ሲ ከምዚ ኤሊቲስ ትኮንካ ብላዕሊ ገለ መልታ ሲ ከዋል ሓንቲ ከምዘይሓስቡን ሓንቲ ዝኮነ ዝሰፍሐ ፖለቲካዊ ኣምራት ከምዘይብሎምን ጌርካ ከተቐምጦም ሲ ፌራ ኣይኮነን ናይ ብሓቂ ታሪካዊ ገምጋምቲ ኣይኮነን ምክንያቱ ኣርካይቭ ናበልካ እንኢለ ኣብዝሓተትካ እዋን ገለ ስኻካ ኣርካይቭ ትብላ ምር ኣነ ኣርካይቭ ኣይብልን እየ ስለዚ ኣርካይቭ ኣምሳ ኣይበልኩካ ናዕኻ ኣነ እንታይ ዝብል ዘለኩ መስለካ እዚ ምሻለ የለውን ማለት ኣይኮነ ኣብ መንጎ ኮይኖም ካልኦት ዝገብሩ ማለት ኣይኮነ ሻዕብያ ግን ቶታል ስለ ሓሳብ ተዲኻኒ
حجي نسا كم كم انتيتي زارب زلهم بري افتوشتي ما عاد ديسنت زغبرالو زطف زلو حزب سنتاي دي توم ديسنت زغبرو ندم طفو زنورو يلون مالتا يكون ناو نعاي انت ازان انتيتي كم كشعب يكون ندم تكون زلو نامنت زين نامنت كاب قدام قدام ازان انتيتي سعر ويل ذات انتيتي از نوت مونوليتيك انتيتي مونوليتيك كونن استغاكو لا هو كل شيء عز الله قوانا خيلي قن بسا باقير كانت organization نتوم كالو تقالي organization عمام زخونا قم قم كتقولو لهم نزوم الساعتهم نابنس يودا حسابات وقت ياسيف اوه نابنس زي حزبها حيلتات كبقس كله حالا قابت قدام اي استفترة crisis استفترة الولا وابتي حزبها حيلتات سي بزعبا ديموكراسياوناتن ديموكراسيات حساسواتاتن بزعبا تودب مس حزب زلو متاساراتن قال اذا امسلو حتوتات ديموكراسيات بلا مال ناي زوم منكع منكساس قال ذا بحال مالك قدامي بحال زدور الواس ديموكراسي زارون يا ربشاو هلم زبل كومنيستس ديوم ديرهم بعد بس ما كومنيزم كو ديموكراتيك هاي ديموكراسي يا رب حتى ديموكراسي بحال انا ورا ولا حتى ديموكراسي سيستم بحال هاي نوره هاي قبرون ديسنت مالتها يقولون ترى ديخانا ديسنت خمس قبرو فلسطين قلنا تي ديسنت قبرو لو مغنيات بحكي مالسي تمليس كانتي تحفات يكون من بابي كالي هاي كالوه تي مفعل علي تي مفعل علي نتبز نبرن عمنت زي ديموكراسي وات حساس بها عبلا لنتنا وحولات سبات عبلا علتي organization centralized زخونة مؤكلنات قل سبات راح زي وننو concentration اي power among go to ودبن among go husband زلو زمدناتات قل زم اكل يونيرو تفل الليات مالتي ازي كاب قال استس قد دولهم حتو تاتا يكونن كاب وش تمتم تقاللتي كاب قل يوم نيرو بنت زي فايلد شعبي اكو تساعدت تساعدت اكو شعبي اكو تردي خلنا شعبي اسي اسمعن امو اي ابي اسي من كاعد فئة يمينات فئة قلت فئة قلت فئة فعلولات فئة زغل ذات فئة زمسة فئة بينا اي داخن قلتها بطوم ديسان تزغور اي داخن قلتها ولا سيبتهم زسعروا yeah that's a very difficult question that you have to deal with لا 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 حدا organization بزحات سبات زلو ود political من كسرحس بحدا كنفو طرح كتمزنو بحدا كنفو زرئيو طبايا طرح عميم كاف كتمزنو ساستين تخون زلا كوتا تسنح زلا ريخالها لا لا امو جيجا تسنح زلا جيجا جمجام يوزو جيجا جمجام نمنتا يوزو خون جيجا جمجام حدا مجمعتات اسخاوين كم تردوسي حدا حدا وجب حدا بوليتيكال من كسخا استفال لي اتمامتات فاكشنز زلو كم زخون استفال لي هو ما يفشل يفشل ترى دي خلا تيز فشل يكون كان تبو يكون كان نتي نتي سلامتاي نتم سلاف سلاف تسعرو مو سلاف ساتهم تفيهم يوم لك تدمسيسهم عند تدمسوسي موصلوا توم ديسنت زغبرو تا شعبيات تاع تسنح زلاقن نساء نساء تاع نسان تبلو زلخاون نساء امسياتو نسرعات هاي لسلاس يزدن قصب قلبل تاع كم ناي بحك اذا حاشه بوليتيكاوي منكست زتمت سب قلبل تاع قلسي كم تعانيت في الجغيب سيف تحاول قينو سايس معانا ولا أتكا قد دايسو ناي تي تي نو تي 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 حطوسي تي نا تي حطوسي كنت حطوي كم اللي شعر بغنياتو أمونغ يدخلي فانو أنا انت عز بزلخو سخاتا شوعة عمت شوعة عمت شوعة عمت it's just a transition وان تهملي شو ميم كان لك خمتا أفتال ساتوم زدولي وابوتا ساحل مسرات اندقينا نمولي إرترا ناب ساحل مقياري يعني رات هدليوتهم نهات اللقاء غير أمه حلفة عسرة عمت زخون فرانجلا زخون زخون عمت تأتفت إرادة الله بكا بس بكا سهل إرتا بلت إرتا نفس حلوة ما زي أن إرتا الدنيا تناي سعبية زي أن إرتا تزي نسخاتكم مثلا شروع عمت ديت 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 دي قمقم يخات الله أنا نمتيا تنتبي سامي لا تنتبي أنا نمتيا أنا خمسة خلوه خاني أبزيك زي زي نزلو سب نزلو تخذتها لاي نزلو من أساسي بمولو غحافني رؤي الكاديو تقمز ركب ولا ميزانا وازنزن حماني وازنزن صبوني رؤي الكاديو حكي هذا الزارب سؤال كاي كون كانتم صب ميزاناوي كون كان ميزاناو زين حكي دي مو بمولو غحافني رز بالك حكي غحافني رؤي بعد ما نمسلك حجي نسالي اوكي السامي الك سامع حجي تردي خلا انت هاي كتب التخل المسالي حجي نيرو من دحر كوينو حجي المسالي توم فتحي
ዝብሉ ዝነበሩ ማእኸል ጠፍኡ ሰባት ንሕራልዮም ይቁጠብ ካብ ዋትሳብ ዛዕባ ብሂወቶም ዘለዉ ኮይና ንዛረብ ኣለዉ ኩሎም ብሂወቶም ቶም ተጋደልቲ ወይ ዳ እቲ ግዜ ስለዘይተዓመ ስደ ስለ ዝወፃና እምበር ኩሎም መልሲ ክህብሉ ዝኽእሉ ነጥቢ ኮ እዩ ንካትዓሉ ዘለና እዝን ዝሕማቕ ነይሩ እዝን ዝንካ ፅቡቕ ነይሩ ኢሎም መልሲ ክህብሉ ናይ 200 ዓመት ኣይኮና ንዛረብ ዘለና መወከሲ ንስእነሉ ተዛሪቦም ዘይፈልጡ ሞ ናይ ብሓቂ ገሊኤሊቲስት እዩ ኣነ ኣቶ ዮሴፍን ወይ ካልእ ሰብ ዝፈልጦ ሲ ሳቶ ተጋለልቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሩ ናይ ተጋሉ ሓርነት ኤርትራ ዘይፈልጥዎ ስንታይ ኮን ህሉ ኸውን ኣንሕና ጥራሕ ዝበርሀልና ንዓና ጥራሕ ዝተጋህደድና ናይ ዲሞክራሲያዊ ዘይዛረቡስለዘይተዛረቡሳቶምእዮምእዮምበርኣፎም ተሓቲቦም መጀመርያ ነገር ንሳቶም እዮም ኣብ ሽግር ዘእተዎን ህዝቢ ኤርትራ ተን ሸውዓተ ዓመት ዝበልካየን ኣብ ተን ሸውዓተ ዓመት ተዛሪቦም እንተዝኾኑ ገለ ካብኣቶም 100,000 ዝኾኑ እዮም ኣትዮም ረዲካላ 100,000 ዝኾኑ ኣትዮም ሓደ ካብኣቶም በጨቅ ኢሉ ከምዚ ኣብ 93/94 ኣይነበረ ተቃውሞ ኣይነበረናታቶም ጉዳይ ግንዘምገለበለዘምገለበለኮይኑ ኣብ ውሽጢ ኣብ ቀደም እንታይ ይግበር ነይሩ ኣብቲ ሜዳ ኢሉ በቃ ተረጉሞም ኣፎም ካብኣቶም ዝተዘራረበ ሰብ ኣይነበረ ዳሓሪ ሕ ኣብ ኤርትራ ግን ምንቅስቃስ ከምዝነበረ ንፈሪጥና ናይ ተጋደልቲ ተጋደልቲ ሕቶታት ከምኣብ 93/94 ናታቶም ብዝምልከት ጉዳይ ምሻለካ ደሞዛ ዝዋሃበና ኣሎ ኣፎም ተለጊሞም ትብለኒ ስለዝነበርካ ሓቱ ምንባሮም ከዓ ንፈልጥ ኢና ንሕና ኣፎም ተለጊሞም ኣብቲ ግፍዒ ኣብቲ ነቲ ህዝቢ ዝጠቅም ንግፍዒ ምሻለካ እቲ ተገብረ ግፍዒ ኣብ ሜዳ 20 ዓመት ዝሓለፍዎ ሜዳ መጨቅ ኢሎም ክዛረቡ ይካሎ ስራት እኣቶም ንናፅነት ዕላማ ገይሮም ንድሕር ኮይኖም ከ ኣበይ ዝመፀ ናፅነት እዚ ስህርዎ ዘለኹም ናፅነት እንድሕር ኮይኑ ኣነ ንዓይ ናፅነት ኣይኮነን ኮይለካ እዚ ዝመፅኡ ዘሎ ናፅነት ናፅነት ኣይኮነን እዞም ሰባት እዚኣቶም ተመሊሶም ብዛዕባ ኣብቲ ሜዳ ብክንደይ ተሓራሪዶም እዮም መፅ ስለቲ ከላ እዞም ሰባት እዚኣቶም በጭቕ ኢሎም እንተዝዛረቡ ነይሮም እዚ ኩሉ ሽግራ ይማቅትዎን ህዝቢ እንታይ ኮይኑ እዚኣቶም ሓቲሞም ተኸላኪሎምላ ነታ ሻዕብያ ብዛዕባ ኢሳያስ ገለ ይዛረቡ ገለ ይዛረቡ ድሓር ተመሊሳ በቃ ድሕሪ 7 ዓመት ባክቱ ሻዕብያ ባክቱ ሳሕል ናብ ሳሕል ተለዊጣ ተዓዲ እናሃልካ ከዓ ሕጂ እዚኦም እዮም ከዓ እቶም ዝሓርዱ ዝጭፍጭፉ ዘብሉ ዘለዉ ኣበይ እዩ ሕጂ ናይዞም ሰባት እዚኣቶም ኣሰር እንድሕር ኢልካኒ እንታይ ናይዞም ሰባት እዚኣቶም ፍረ እንድሕር ኢልካኒ ንሪኦ ኣለና ኣብ ሕጂ ኣብ ትግራይ ዝገብርዎ ዘለዉ ሓሳባት ኣለካ ኮይኑ ከይኮለፍናካ ክትቅፅል ትኽእል ኢካ ቅሬታ ተበታቲኑ እንዲቲ እቲ ሓሳባት ኮይኑ ገለ ታነጥቢ ኣብቲ 91 ክሳብ 97 ኣብ ዝነበረ ኩነታት ህዝቢ ኤርትራ ከመይ ነይሩ እቲ ናይ ናፅነት ዕላማ ተሃሪሙ በቲ ንብሎ ዘለና ክሳብ 97 ዝነበረ ከመይ ትዝክሮ ዝተኸበይ ከመይ ትፈልጦ ወል እቲ ተመክሮ መሸስ ዝተፈላለዩ እንድዩ ንኣብነት ኣብ 94 95 ብፍላይ ኣብ ኣስላም ኤርትራውያን ኣብ ከባቢ ኸረን መምሃራን ገለ ምልታት ቀዳሞት ግዳያ ዝኾኑ ገለ ኣለዉ ስለዚ ንገለ ሰብ እቲ ተመክሮ ዝሓሸ ክኸውን ይኽእል እዩ ንገለ ክፋል ናይቲ ሕብረተሰብና እቲ ተመክሮ ዝኸፍአ ክኸውን ይኽእል እዩ ገምጋም ክነካይድ ከለና ኣነሱ እዩ ማለት እቲ ገምጋም ክተካይድ ከለካስ ነዚ ኩሉ ኮምፕሌክስሪ ኣብ ግምት ተደይቱ ደይተእቱ እንትኾንካ ጌጋ እንዲካ ትዛርብ ሕጂ እተን 7 ዓመታት ወይ ናይ ፅጋብ ዓመታት ጥራሕ ነረን ናይ ፅቡቅ ረሕቦ ዓመታት እየ ነረን ገሊልካ ክትግምግም ኣይትኽእል ኒካ ዝተፈቲ ቶሞክሮስ ካብኡ ካብዚ ሲምፕሊስቲክ ኣሰስመንት ዝረቐቐን ዝኮምፕሌክስ ሞር ኮምፕሌክስ እዩ ሕጂ እቲ ገምጋም ታሪካዊ ገምጋም ብከምዚ ክንገብሮ ፅናሕና ሲምፕሊስቲክ ዝኾነ ኣሰስመንት ክግበር ፍትሓዊ ኮይኑ ሸክታ ይስማዓለን እዩ ግን ኣብ ውሽጢ ንኣብነት ኣብ ኤርትራስ ዝተረኣየት ዝኾነ ምንቅስቃስ ንዲሞክራሲ ንለውጢ ገለ ዝተካየደት ምንቅስቃስ ካብቲ ኣብ ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሩ ገለ ሶም ዝመርሕዎ ምንቅስቃስ እዩ ካልእ ምንቅስቃስ እውን ኮ የለን ሕጂ ንዓና ጥራሕ ዝተጋህለልና ሓቂ ኣለዎ ንምባል ገለ ቁሩብ ትዕቢታዊ ገምጋም ክኸውን ይኽእል እዩ ካልኦት ተጋደልቲ ከ ብዛዕባ ዲሞክራሲን ገለ ናይ ሓስቦን እዮም ማለት እዩ ኣቶ ዮሴፍ ክሓስብ ትኽእል እንተኮይኑ ኣነስኻን ክንሓስብ ንኽእል እንተኮይና ንሳቶም ክንምንታይ ይሓስቡም ማለት እዩ ሕጂ ንሕና ጥራሕ ይበሪሩልና ተሓቂ ንሕና ጥራሕ እዩ ተጋሂሉልና ከምዚ ዝበለ ፖለቲካዊ ኣጠማምታታት ገለ ትዕቢታዊ እዩ ኤሊቲስት ገለ መልታ ገለ እዞም ሰባት ካብኮ ንግድ ንግድ ንሓት ኣለዎ ወዲ ሓሳባቱ
يودع نقرنا مو انا كل شيء كذا نقرنا ما هو بحساباته نو نو كم زي نات كاس بلاستيك زغونا اسسمنت مكيال كو قال قليل يوم لا قبر لو قبر صحي نقرنا نو ساعتهم حجي غيرهم يرمي يوم ديمقراطيه من كسر اس قبلت الله مو احريم إذا نأكلت شح نعملت من كسر قاس بغمي ريحات تكون جمو نعملت كابزي كالي نقر كوي زربا كوي اللي ديمقراطية وبوليتيكا وساعات يتخل حزبنا عيت قلب التعزب زربا كوي حدش كوي كون إذا نأكلت شح سي نأكلت شح زربا ما ما كنت صلح جدا هذا اللي حنا دحين دحين أنا حتى اللي نحجي ودي خلاص سامي أوكي واحد أوكي قايد قايد كاتب رحوك كنا نكتشحن عسرت سلسل من نيرو نيودع على فسامه سون أبال لزباق مباريو كسابنا زينا زبسحون نيرو تناتو حتوتات نمر على مالاتيو ردينا الآن ثاني فلتو من تايد زايد اللي يرسل زي فلتو نقريل تايق هرأي ناي مجرش حتى تغط كوني عند حر أفكيدكم لاي أبزي إذا حالفك زي بزقبر كاغ لما تيغات باللايف وطيخاتو يوسف هزبير ترى أريمينيو أريمين زخون هزبي تبلك قال تتقيم كان يركا قال بغالا أريمن كن بلوز ذخ إلى نار قحيتات إنتاي نهز بيرترا. نشرعتي إرثاني خو ميلا ولا نهز بير. نهز بيرترا. كليب لو خطري أنا مخالك. anyway حد it's okay. أنت خلوا لك هذا اللي مسلك أنا I'm sure بشرعتي إرثاني جميلة إذا الله خذنا جرزنا. In fact أنا شيء أنت حب المسلكة بمتاعي تجميرو. أبزي أبدا تقدر تسوي برزلو على قناتي نو. تقوروزلو وناي ركبتي على صريحة. فطرح نفسه يكون اسف ويز جوبرو شلكا غانغ بيت ها مش درابيت كي ترفي كساغوروز حساب حساب ارمين اندي تا زربا شلكا اتويت فون ارمين اندي تا زربا تاين اراوت سبس اراوت زبلو سب ارمين زبلو طياتي انت خلا بومون في اوغست تغراي زبلو تقول سب اسم بيد وان غريم وان زلو تتباي ناي سرا كبي مسلم قالك وتدرنا وياك قال لا وتدرنا قسع له كل بي عمل صراحه دايدك نسونا كنا مش قالك ذا تايب اوف عمل سايكوتيك اليمنت ناتو اتي دحنت قال عمي حسبت حمش تكون ثلاثه وينهم جانج ريبس قبلوان نتي دحنت قال ستاف يرما ريبس راح يكون غيرو من مسمارين قبل ما ناتشي من قبل اتي لوتشينجز قبلوا خاطي ما قرمز مزعل السركي رئيس الاثنين تكم زي تكم المون داس عن كان نيرتا موسى تزقبروزلو نتي كتلة تزقبروزلو تي عين مسكحك أنا بزعبا مجزاتنا إثيوبيا عندهم مستعرو نيركم مقفلتنا إثيوبيا تقبر أنت زقاد أنت زوادادر مزيناي حد تزقبروزلو زي أصلا مزمن نيرتا سراوي تزوادادر probably بعشرة زي بزيهم بزيهم عارفهم مخرين زم نحنا عبز حلف واحد وناس تقبر سبحيته حراد الله وقت حلال شفت حلال وتهان كم ست راح يكون الحزب بتعاي لهم زو صدوا كونيلو قال لك انا تي حتى ان حزب ارترا بخمي اراويت زبحال وي ارامين خار سلمن تايو سو كوي ارامين زيزندي زو كوي ارامين وتهدراوي وتهدراوي مكل خالني حدا هاجر حدا تكاليو تكال كانت ابلات اللهو حزب ارترا دقو كم عندهم كم تلوز نبركا حزب ارترا تغفيفو تغفيعو يغزا يزلون دحريلكا قديمكا انا زغزا زلو تشقون زلو حزب يدقو بزي فقادو النزهاب حزب خميرك ارمين تبلو ارمين كلو ارمين يبحال بينا يمنعك ارمين يبحال سبكو تشكلو ارمين خولي ردي خندلها زوم حزب زيوم شقيلو ما يكون مشالك اي سياس زوم قال ما يكون زي نغرز غبرو الناس حقوسيهم حزب غبرو لا ينزي سراوي ديم غبرو زلو حزب غبرو ده عنده قالك مو حزب غبرو زلو سراوي سي ردي خندلها سراوي كم تايم سي زلو حزب هذا من هذا ايرفاسي حزب سراوي تنيشان تقولوا ما انا شجاري مكنات بقول حزب سراوي ده عنده زي بعزي حلفين نو غير تاع غبرو لك بعزي حلفين غبر زلو دي خاطب لنزل لها نو اسمع بعزي حلفين يلا ردي خندلها سلازي ابو اب ايرثا مو حزب سراوتين اللي كان كفافل اشقاري سلمتا تشقر سلازي سلمتا تشقاري هو سلازي هنا سلازي بغامي سلازي هنا امولو سراوي سلازي وتهدراوي امولو سراوي سلازي هنا امولو سراوي سلازي هنا بغامي بايز حل انا بيرتراني ري عند حرص خاب قربا غزي بيرتراني يركا خاني كنت نغران تخليخه بمولو سراوي تا يكونن مولو حزبي تهدر يكونن مولو حزبي بتسرعاتي تشقون على الهوتيل كان سامع مسخ لا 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 لا
ህዝቢ ኤርትራ ሲ ምሻለካታ ርእያ ሞታ ኩላ ወደ 10,000 ሰብ ወደ 10,000 ሞተ ናበይ ዝኸይ ሰዋይ ስለዚ እዚ ዝኸይ ዘሎ ካብ ወለዱ ብሓይሊ ዝኸይዶ ኣሎ ዋላስ ወለዱ የፈልዎ ሎ ብድሌቶም ብዘየገድስ እንታይ ይቅየር ኣይኮነን ዘሎ ሕጂ ረዲኻልና ይርዳእ ንከሎ እንታይ መንግስቲ ዘምፅእ ኣሎ ሳዕብን ናብ ምንታይ ከም ዝልውጦም ረዲኻ 20 ዓመት እንተ ኣብቲ ኣገልግሎት ኢልካ ንድሕር ዓቂድካ እሞ ትገብሮ ስራሓት ኣብ ርእሲኦም ነዚ ኣራዊት ዝኾነ ህዝቢ ይምስርት ኣለዉ ማለት እዩ ስለዚ ግደ የብሉን ናይ ኮንኩ ዝብለካ ዘለ ክሳብ ሕጂ ኣራዊት ዝኾነ ህዝቢ ኣራዊት ትብለሉ ዘለካ ምክንያት ስለምንታይ እዩ በየናይ እናሃልካ ንዶ ካብዚ ዓቢ ኣለመየን ዘሎ እዩ ብሙሉእ ህዝቢ ኤርትራ ከዩ ዲኹም ዝገብር ዘሎ ብትግራይ እቲ ሙሉእ ህዝቢ ኤርትራ ይኩን ስለምንታይ ነ ሙሉእ ህዝቢ ኤርትራ እሞ ኣራዊት ትብሎ ኣለካ ኣይበልክዎን ኣይበልክዎን ሕጂ ኮ ትብሎ ኣለካ ኣራዊት ዝኾነ ህዝቢ ትብሎ ኣለካ ሕጂ እውን እቲ ህዝቢ መብዛሕትእቲ ህዝቢ ብኣ ዝሓለፈ እዩ በታ ሻዋ በታ ኣገልግሎት ዝሓለፈ እዩ መንእስያት ቴልካኒ መንእስያትምናልባትሃገራዊ ኣገልግሎት ስለዝሓለፍና እስከ እንታይ እያ ናይ ኣቶ ዮሴፍ ገብሪ ሂወት እንታይ እያ ዘረባ ክንሰምዓ ውዳዮ ሞ ሪኦ ዘለካ እዚ ውፅኢት ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ውፅኢት ናይ ኣገልግሎት እዲኻ ከመይ ንኣምነት ሕዶእዚሉ ዝገብርዎ ዘለዎ ዝሉ ዝገብርዎ ዘሎ ስማ ኣብ ኣገልግሎት ፀኒሕካ ኣለካ ዲካና ኣብ ኣገልግሎት ክንደይ ዓመት ከምፅናሕካ ኣነ ይፈልጥን ግን ሻዕብያ እንደገና ክትፍጠር ዝገበራ ሜዳ ኤርትራ እዩ ኣብ ሜዳ ኤርትራ እዩ ከዓ እዚ ኩሉ ኣብቲ ውሽጢ ኤርትራ እዞም ሰባት እዚኣቶም ጠባያት እዚ ስቕ ኢሎም ኣይኮኑን ሕጂ ኣብ ትግራይ ኣምስዮምዎ ዘለዉ ካብ ኤርትራ ተሰኪሞምዎ ዝመፁ ጠባያት እዩ ኩሎም ቶም ኣባላት ቶም ሰራዊት ድምኮናይ ህዝቢ ያ ኣቶ ዮሴፍ ዋላ ሳሙኤል ከማን ናተይ ሕቶ ናይ ህዝቢ ያ ናይ ሰራዊት ኣይዛረብ ዘሎ ከዓዋላ ናይ ሰራዊት ናይ ህዝቢ ገለ መልታዕ ገለስ ካልፓቢሊቲ ስታብሊሽ ክትገብር ገበን ስታብሊሽ ክትገብር ከለካ ገለ መልታዕ ሰራዊት እኮ ምንኣስ ሓወይ ኣለውና ምነሳብተ ሰራዊት ገለ ንእሽለይ ወደ ገለ መልታዕ ካልእባድውን ኣለዉ ሓሳብ ባታ ዘረባ ማለት እቲ ዝፅምፀብ ዘሎ ግፍዒ ገለ መልታት ሪፖርት ዝኾውን ዘሎ ግፍዒ ንሪኦ ንሰምዖ ኣለና ነንብቦ ኣለና ገላ ኣዝዩ ክትርድኦ እውን ዘሸግረካ ነገራት እዩ እቶም ፈፆምቲ ገለ መልታት እውን ካበይ ከምዝበፁ እውን ክትርድኦም ኣይትኽእል ኒካ እንተ ናይ ብሓቂ ስታብሊሽ ኮይኑ ገለ ማለት እዩ እዚ ሓፈሻዊ ባህርያት ናይ ዋላ ብሰራዊት ደረጃ ክትሪኦም ከልካ ሓፈሻዊ ባህርያት ናይ ሰራዊት ኤርትራዊ ገሊልካ ካራክተራይዝ ትገብሮ ግን ፌር ይኮነ ማለት እዩ እዚ ምናልባት ብሲስተማቲካሊ ኮማንድ ዝኾነ ብትእዛዝ ዝተፈፀመ ነቲ ህዝቢ ነቲ ዝተሓዘሉ ህዝቢ ንምፍርራሕን ኢንቲሚደት ንምግባርን ንምፅናት ዋላ ዋደቫ እቲ ኢንተንት ከምኡ ዝግበር ብላዕሊ ዝተዓለመ ዲዛይን ዝኾነ ነገር እንተኮይኑ ካልእ ነገር እዚ ኮሌክቲቭ ባህርያት መግለፂ ባህርያት ናይቲ ሓፈሻዊ ናይ ህዝቢ ኤርትራን ናይ ሰራዊት ኤርትራን ገለ ግን እዚ ሪዲክለስ ክሌም ለትትሃና ኣነ እንታይ ዚ ዘለኹ መስለካ የለውና ኣቶ ዮሴፍ ተግብረለ እንድሕር ኣለዉ ኮይኖም ስለምንታይ ህዝቢ ኤርትራ ኣራዊት ይበሃል ብዘይፈፀሞ እሱ ብዘይፍፅሞ ዘሎ ተገዲዱ ደቁ ሂቡ ተገዲዱ ደቁ ሰዲዱ እንዳሃለዎእሱ እዩ ዝፍፅሞ ዘሎ ብከመይ ጭብቲ ብከመይ ጭብቲ እናሃልካ እናሃልካ ካብዚ ላዕሊ ጭብቲ የለን ሃገር ኣሎ እንታይ ኣሎ ህዝቢ ኤርትራ ይከድ ከምዝህዝቢ ትግራይ ንህዝቢ ትግራይ ከጥፍእ ኢሉ ጀኖሳይድ ከካይድ ኢሉ ተላዒሉ ዘሎ ህዝቢ እዩ እቲ ህዝቢ ብምሉ ወል ድሕር ከምኡ ዘይኮይኑ ሓንሳባትመንፈስ ስጋ ገለ ዝበሃል የለን እንድሕር ከምኡ ዘይኮይኑ ስለምንታይ ህዝቢ ኤርትራ ኣራዊት ክትብሎ ኣራዊት ስለዝኮነበይናይ መለክዒ ሰራዊት ሕራይ ሰራዊት ሓደ ትካል እዩ ኣብ ሓደ ትካል ዘሎእቲ ኣራዊት ዝኮነ ሰራዊት ኤርትራ ካብቲ ህዝቢ ንክትፈልዩ ኣይትኽእልን ኢካ ምክንያቱ ስለምንታይ ትኽእልን ዝኽሉ ፍልጠት ዝኽሉ ተመክሮ ዝኽሉ ዕብት ዝኽሉ መፅናዕቲ ዝኽሉ ትከታተሎ ዘለካ ዜናታት ስለምንታይ ክትፈልዩ ትኽእልን ክፍለጥ ስለዘይከኣል ብሓንሳብ ስለዝኮነ ዝሰርሕ ዘሎ ብኣኣይ ዝሓልፍ ዘሎ ኩሉ ብኣኣይ ዝሓልፍ ዘሎ ስማዓኒሞ መጀመርያ ነገር ኣብ በዓል እዞም ለትሰ ኦሮሞ ሕጂ ክንደይ ህዝቢ ኮንትሪቢዩት ገብሩ ኣለዎ ኣብቲ ኮይናት እንተትብለኒ
مس حزبهم بزحي تاع حدد بروبورشنال ارتاجن بمولو اي بمولو مونتا يقبر لوكو يتحطوا اتيسير سمع لحد سبكو هذا سراويت اراوت تبلو بمولو اراوت لزهونا افتحنا بحد اراوت لزهونا يكون ين انت مبزحت طبيعات زرقيو ني اراوت طبيعي اندحر كوينو اذا سراويت دي اراوت زهونا سراويت تاع صور غنياتو اذا قبرلو شكر زلو نازيهم بحد حجي سنت زلو قاليو بلعده عزيزهم خونا انت هان قام مبزحت بين حجي زبرو صالحك زي عمصات سركي اجي اساس ازيزوم قال ما لا راح يكون بدل يوم تناتي حتى وتهدرك لذات سراويت اخو كان زرب زلو يقول له نس اول السو نريولنا ولا ونسمعوا لنا انت سراويت اكون كنت زكاه على زلو ولا كوا السون بزح سراويت السويت حزب كويبل كالو حزب ارتان سراويت انت تخف اليوم اي تخن اخا سراويت بمولوت حزب بمولوت حزب سراويت لا بقى اي حل في زلو اوكي اوف كورس قدام زنبورو مع بيتي في اليوم تخلي ردي هلا ثم او زينبرو زبلو برحجي ولا خسوا شاب بحقوتات يوم تم زخذ زلو خدمنا بحدث كان يوم زخذ زلو صم قلت لي تجي احسن لما تجي زخذ تموت هذا زخذ زلو كنا بحدث كان يوم زخذ زلو ناوت هذا راوي من كل خل نبت كان يوم زخذ زلو حزب بقول ناوت هذا راوي كان كيدي مستحب راس اسبي اذا اتراسي كم زحج زلو كان اورمو ولا نتم نايت بقوت هذرات من هذه فولي هو تعذر حزب اب ارتاد فوق زبحان يلن زخوان استولدق بخمي جبتي نو اكيد رياس لازلنا زخوان استولدق والعب اصل اذا حلف تاينا مخرب لك انا زي بتا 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 سواغيرو لا بايز تخيلوا نبتا اغرغروس اب سوانتا يوم زغبروم كوين زمان نتي هلا زوم سبات راويت كوينم اوشتي انترا زوم هزلزيوم تاي كايدلو ز اكل زي بالش اي كايدلو غوني ابو غني قالو راويت This is emotive, emotional. Well, not a good day, so I don't care. That the other emotive one, I want an again time like a long as like a can this the message? Chechana, try it. This is a little hot food. Come on, I need a little hot food. I don't know. There's some damn hara elite in the Saturday. سلازي تزحل في كذي زبل كايوس حجون تدقمي خذ الله خذ بيرتر أراوي تلك يقدم دم زلها أنا مجمري أنا قال صحت لهم زلها كليب كيرتاري يعني لك كائنه أنا سخن تلك خلي أبناء سلت هذا لايف فيديو هو ما نتنا شراوي يعني زولكم مجمري أنا قلت هلا جنت شراوي تقول الله عليك سلازي نتنا زبل كايوس كم إثيوبيا كمنا إثيوبيا زي كوني قلت هلا أب إرتاح أنا حزبين سراوتين كتفريو عشقاري سلم انت عشقاري خوين امو احنا وكينا ابو نيرو مغنياتو كله سلز خوانا كله بقى اسلز حلف كله سب كله ارتراوي بسهوا قيرو بقول قلوس قيرو وتدرنا سلز عطو كله ارتراوي وقت بلان نخلقها خمي مالت من السياعات كله مرتي عسر حزب مرتبس بسحو بسامن ديو بكا بقى مصر نفذ ديو سامكو كفالنا حزبين بر حزبيو كونن سمع نساعتهم كلهم زعبي زلو خندي عمتهم بخوين الله سوات ولا نعم زغرل فرانكلن عم تدخل له باكو مزحل فزلو اريغوم كم حجي تم اوزلو كو حجي ابو حقوتات كثير فيهم اكيد مزلو الوخا ميليشيا تبع هيلم داتو زلو فلزي بمولو اتي اتراسي ابو تدرنا يقول شامل خلا كامل سي تسلالي خاطر يوم اي تسلني كان نو ابز ولا حنتي ابز ولا حنت تجرب اي تغنى امز بال ايموتيف ستاتس كلمه تاس كونفرسيشن كان يجي كاري تو هات اوبجكتيف ريزولت هات بلا ونود على ريتابلين بزلوز بين اراوت كتب له تكون كان حد اراوت انه كتب له ان حد هزب سنتا كمال الله ان تايم زغوني اراوت كتب له اراوت كتب له تغني كان حد هزب زي كم زي أوروبا تقوم بلو دابور سافيج يوم قال مثل هذا يوم سب بريميتيف يوم مورالاوي بزلت يبلو من قال مثل نو ملا هز بس كم جيل كا قال مثل هو بيبسي هو زي عندك شعبي عمك ذاتي أو يبسي ده يعني ود ساميل ذاتي سيف ود ساميل نو ما لسه عبزش تايم موري تقول بلو قاعد زي كم زي بلا ما كم زي بقول كه ده كي مسير ريديكلس زرباي ما ريديكلس زربان تاينا عنك هذا ها أبصوا غي سخانير كان دي أبصوا غي دندي أبصوا تاي مالسي كلاتكم نتجارو شافوا بلا سألنا نتجارو كروم ك كم زغورو يلوم يروم ناديم تماير كده قوم أي نبر تذكرون كمان أي فرد نبصوا
ابتدى غير نكو ولا بحراون كم تبلو زلخا قبرو له يا ارترا وغنت كان قبر زلو اما من دون ام في لز نغير زي اي اي اتون زلو وغن تي ارمي اراويت زبل زي ولا مسبد اب كل تاع شحز تقبر نغير كنت ذكرو وي تخيل دو وي كذكرك هذا ابي ارترا وسناسن ارترا في لاب دوبات شور يا يا انت انت تغيروا شعو ما عاد كفعت تغيروا او ما نغيروا نسو هو بخل بخلتي وقت زلام بسان غير تاريخ في سوما زلام بس ترى يكون كل تدوبات نايغاش نايغاش باركابل كباب زلام بسابل كلهم تفاوتات نايغاش نيرو نيرو تغيري مثال لك قلت لك ركه خليه وخلوها تي مثالي زاب وتهزئه كم زعنت ماسكر تغيروا قال قاعد السوق بتقاتلهم عدو خصوصا من الطواتيلهم الكا تسمي اي تخليها بوس بود فلالي انت هلا انت ات ذا اكستنت اوف ات ويت سم ذا ريموديل نمبر مثال يا حجي اوالدك عم صان مالك تعم تعم اوالد من غير من افتوات انت هلا قل ازي عينك كم زعنت كنت هو ازي حجي قبلك خلوه هو سيف ازي قبلك خلوه قال لي يقول ازي قبلك خلوه ابتكزيتي حزب ايتيبيا غير واي تبهلن حجون حزب ايتيبيا غير واي تبهلو اي حمني شعوص للتقبره او داني شعوص للتقبره حجي قبره لو صبق زبلونا يكون انت علالنا نادنا علال ويناتي حتو دقاقي ما زحتك زلخو هزبي ارترا كابت سراويت بخمي من قد يخازيت فليو زلخا اني كفلي كلني مغنيات وقت حمام اب هزبي ارترا ردي خلق حمام اب هزبي ارترا حمام اب هزبي ارترا سلو زلو ردي خلق نسو كاو يموس يمن القلع تاي حلو اني زلو هزبي ارترا هاد علو في حمام لك اخو الغوص لا شعبيه صوت الرحمن حره سميره لك هذه حسابات شعبيه صوت الرحمن نو هز بيرتا جلس سترينج ايلين سوسايتي قال لكم كم قال ايون بر ايون بر الحين اوضح حسابات ثانيه حره قتل مالس انس اي تفتون لوتي اي زربا فريم ورك قال لنا تعجله لذلك ابزي ريتو ما حب قال ما ديجنيفاي مغارونتي زلو زلوس كون اخوينو جلس اسمعنا ني مغناتوس هو ودوه يا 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 هو ودوه حرام لذلك اجا شيكمكم لازم صح ما زي مسكنكم نقول لكم يغني الله ثانك يو اراك